اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ذیشان تے پچھے تہاݙا بھرا ٻیٹھے محمد ارشد۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل شریف زادے۔ سب سے پہلے ہمارے چینل شریف زادے کو سبسکرائب کر لیں، پھر کرتے ہیں ہم اپنی ویڈیو کو سٹارٹ۔ ماشاءاللہ آج کی جو ویڈیو ہے بڑی خاص اور انٹرسٹڈ ہونے والی ہے۔ اور کیوں خاص انٹرسٹڈ تھیوݨ والی ہے؟ صبح صبح the time ہے تقریباً، اڄ لیٹ اٹھدے پئے سے، کیوں شرمندہ تھیا کہ تقریباً 12 the time ہے پیا یار۔ اساں اینجھے کوئی ڈھلے بلا ہیسے، 12 وڄے اڄ اٹھدے پئے سے۔ او کیوں اٹھدے پئے سے؟ کل تہاکوں پتہ ہے اتنا لمبا لانگ ڈرائیو کیتی ہے، سفر کیتے، ٻہوں زیادہ تھکے ودے سے، اݙوں لیٹ ستے سے، تقریباً ستے سے 2 the time ہے جس ٹائم راتی اساں ستے سے، تے جیندی وجہ کن والی لیٹ اٹھدے پئے سے۔ تے ایݙوں اٹھے سے تے وت ایݙوں صبح صبح ایݙوں تساں سین تساں چیک کرو، تبدیلی تھیندی پئی ہے ساری۔ اے سارے درخت وݙے وݙے تھئے کھڑے ہن تے ول اساں آکھیا انہاں دی چھنگائی کر گھنوں، کیونکہ سردیاں دا موسم ہے پیا تے ول دھوپ کوں روکی کھڑن، سایہ ݙتی کھڑن، جیندی وجہ کن اے یکیاں درختاں کوں کٹائی کریندے پئے سے تے اساں آکھیا پیاری پیاری ولا سامݨے دی چٹکے دی دھوپ لڳسی اتھائیں، جتھاں ارشد بھائی ٻیٹھے نا اتھاں ساری، کیونکہ تہاݙے سامݨے سین تساں چیک کرو، پچھوں یکی چھاؤں کیتی کھڑن درخت سارے۔ زبردست۔ چیک کرو، ماشاءاللہ۔ کوں غصہ ٻہوں ہی زیادہ لڳا کھڑے، اے چائی پٹی کھڑے کم کوں۔ میکوں آہدا کھڑے، لالا، اگر تہاݙے چھانگݨے تاں میکوں ݙسا، میں ہݨے ہݨے چھانگ رہیا تہاکوں۔ توں پہلے ایندے چھانگ، میں گھروں پتہ کیتی آواں پوݨی کن تے ولا تیکوں آ کے میں ݙسینا۔ پہلے توں انہاں دے تے چھانگ گھن۔ ساݙے سویٹ جئیں کزن عمر بھائی دے مکان بݨدے پئے ہن تے اساں کافی عرصے توں اتھاں آئے کونا ہاسے، ولا اساں آکھیا چلو اڄ اساں چکر لائی ونڄوں تے اپݨے ویورز کوں ݙکھائی ونڄوں تے آ وی ݙیکھ گھنوں کہ کتنے مکان بݨ ڳئن تے کتنا کم باقی ہے پیا۔ سامݨے تساں چیک کرو، ساری پلیستر تے تھی چکے، اندروں دا سین ماشاءاللہ کوٹھی والا نقشہ ݙتے نے تے اندر دا اڳاں ونڄ کے تہاکوں باقاعدہ طور تے ݙکھیندے پئے سے۔ سیڑھی ہے پئی، اے ہال دے وچوں آندی پئی، اے سامݨے والا گیراج ہوسی تے اے بیٹھک ہے پئی تے سامݨے، ہک منٹ، اے سامݨے بیٹھک ہے پئی۔ حالی فرش پوندا ودے تے پلیستر وی تھیندا ودے مکان، ماشاءاللہ۔ اے ہال ہے پیا، اے پچھوں اتھاں وی بیڈ روم ہے تے اتھاں وی بیڈ روم ہے، ݙو بیڈ روم ہن پئے اتھاں۔ اس نال کچن ہے پیا، اے ہال ہے پیا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اساں اتھاں گھر سے ٻاہروں نکلے کھڑے ہاسے تے پاپڑ والا چاچا ساݙا ٻہوں پراݨا ہے پیا، ٻہوں ہی زیادہ قدیم دور دا آوݨ لڳے۔ میں ڄما تے چاچے کوں ݙیکھݨ لڳا، ایئیں ودے تھیا، مڑی ایندے تبدیلی کونی ہے۔ تبدیلی آسی یار، مہنگائی وی اونویں ہے، اوندی کیڑھی قصور ہے غریب دی، کیوں سائیں؟ چاچا ٻہوں پراݨا نہیں آندا۔ ساکوں خرگوش سݙیندا ہے، اساں قوم دے سے سیہڑ، اے ساکوں سݙیندا ہے خرگوش۔ اچھا۔ خرگوش، ہاں؟ ٹھیک ہے چاچا کن۔ خرگوش سݙیندا میں کون سݙیندا میں؟ اچھا، زعفران کوں ڄاݨدا نا؟ اے ٹھیک۔ اے میݙا وݙا بھائی ہے پیا، ماشاءاللہ، اے اوندے زمانے دا آوݨ لڳے۔ اے حالی دی جیئیں کوں ݙٹھے سے اونویں دا اونویں ودے تھیا۔ چلو اساں اے آکھیا ایندے کن کوئی 5، 10 دے گھن کے چلو ٹیسٹ کر گھنوں، کݙاں دے چکھے شکھے کونی۔ چلو مہنگائی چاچا چوکھی تھیندی ویندی اڄ کل۔ چاچا مہنگائی ٻہوں ڈھیر ہے۔ اچھا۔ بہت زیادہ ہے۔ گھیو 100 روپے کلو گھن، 300، 350 روپے کلو گھن کھڑے۔ اے تاں ہے۔ خرچہ ورچہ ول آندے کونا؟ بہت تھوڑا بڑا ویڑ پونے۔ اچھا۔ اے ݙیکھ ہݨ بچہ آیا کھڑے، اے بچہ آیا کھڑے، تے ردی وغیرہ ݙتی ہے، تے ایکوں چاچا ہݨ ݙیندے پاپ۔ اساں یار تھوڑا بازار ونڄݨا ہی، کم کرݨا ہی، بازار ڄلدے ہیں، ہیں؟ آپ تاں ٹیسٹ کرو، گدے جو ایندی۔ آؤ سر، کرو، کرو۔ کیویں ہن بھلا ݙسا ہی صحیح نا میں۔ لیول ہے، لیول ہے یار۔ کھا تاں صحیح پچھے یار۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ٻال ہاسے، کھاندے ہاسے، کافی عرصے دے بعد ہݨ ولا کھاندے پئے سے۔ بھائی جان ڳلے اچ خراش ہے، میں مطلب صحیح حال ویندا ہی نہیں یار۔ کیا ݙکھدا ہے؟ ݙکھدا نہیں۔ خراش ہے بس۔ خراش ہے، آواز وزنی نکلدی ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ خارش نما جسم میں درد وغیرہ؟ نہ۔ کھانسی؟ نہ، کھانسی کون۔ بخار محسوس تھیندا پیا ہووے؟ کشے کون۔ کوئی ٹیبلٹ وغیرہ کوئی ݙے ݙے۔ تیرا نمبر ہک بندہ منگی پیا، ایمان ݙتا ہی۔ اس ٹائم اے گولی ہک ہݨ تے ہک شامی۔ ہاں۔ صحیح ہے۔ واؤ! ماشاءاللہ ساݙی اڄ فیورٹ ڈش تیار تھئی پئی ہے۔ کیڑھی ڈش ہے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، کمنٹس لازمی ݙسائے اگر پتہ نہیں لڳا۔ اے تساں گیس خود ہی کرنے کہ کیڑھی ڈش ہے پئی، ساݙی فیورٹ ڈش ہے پئی۔ ماشاءاللہ جیڑھے لوگ کھاندے انہاں کوں باقاعدہ مزید پتہ ہوسی۔ یار، تقریباً شام the time تھی چکے تے مغرب دی اذان وی آندی پئی ہے تے حالی تک او جیڑھے چھانگے اس درخت وغیرہ، او پہلے وی اے ریڑھی ساݙا بھرا دوست بھر ڳئے ریڑھی تے ہݨ ولا اے بھریندا کھڑے ریڑھی تے کوئی گھن کے اپݨے گھر کیتی ویندے، کیونکہ لکڑیاں ٻالݨ کیتے کم آندیاں ہن تے ٻالݨ واسطے۔ تے یار بس ٻہوں ہی زیادہ ہک تاں تھکے کھڑے سے، تھکاوٹ ٻہوں ہی زیادہ ہے پئی۔ تے امید ہے ساݙی ویڈیو تہاکوں ٻہوں ہی زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب چا کرائے۔ ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔